سنگت، ہیں سائیڈ تے اڄ ݙیکھو ماشاءاللہ بارش بݨیا کھڑے، ݙیکھو پیارے پیارے بدل لڳے کھڑے ہن، ماشاءاللہ، ماشاءاللہ۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ میں ہاں نظر حسین، تساں ݙیہدے پئے نظر حسین آفیشل۔ آؤ جناب، موسم تساں ݙیکھ گھدے، اڄ ماشاءاللہ موسم پیارا جیہا بݨیا کھڑے۔ اڄ موسم دے وچ کوئی چنڳی چیز کھاوݨا چاہیدے۔ اڄ ڄلدے پئے ہیں چوک تے، انشاءاللہ جو گوشت گھنسوں، جو گوشت دا سالن بݨیسوں۔ اگر گوشت ملیا ٹھیک ہے، نہ گوشت نہ ملیا، انشاءاللہ جو اڄ بریانی گھنسوں۔ ساݙے ویڈیو تے تساں نال نال رہوݨا ہے۔ میں ڄلدا پیاں چوک تے، چوک the video پتہ ہوسی یا کائنا ہوسی، موبائل دا میرے چارج کائنی۔ دیسی ککڑ دا سنگت گوشت گھنے، ٹائم ساݙے کول اندھارا تھی ڳئے، ذرا چرک تھی ڳئے۔ ہاں سنگت، ماشاءاللہ ساݙا گوشت بݨ ڳئے، گوشت روٹی اڄ پکائے سے۔ بوٹی ٹیسٹ کریندے ہیں۔ جیڑھی اڄ چس ہے نا، اپݨے ہتھ تے بݨائی میں، ٻیا ڳالھ کوئی نہیں۔ صاحب، گوشت چس ݙیندا پئے؟ بالکل، ٻیا ڳالھ کوئی نہیں سائیں۔ اتھائیں کریں سنگت اپݨی ویڈیو دا اینڈ۔ امید ہے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳے، اگر اچھی لڳے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرݨا ہے بھائی۔